ان کا گھونسلہ بنا ہوا تھا۔ پنکھا چلانے کی وجہ سے وہ جو اوپر چھت میں سوراخ ہے، اس میں شاید گھونسلہ تھا۔ امی۔ جی بیٹا۔ پکھا نہ چلایا کرو۔ ݙیکھو تاں سہی، اتوں اتنا چھوٹا پیارا پیارا پرندہ ڈھے پئے۔ یار، مچھر ہے، مکھیاں ہن، گرمی ہے، پکھے دے بغیر گزارا تھیندے؟ نہ چلاؤ۔ ہݨے کیا آہدے پیا وے؟ میکوں کیا آہدے پیا وے ہݨے؟ کیا آکھے؟ توں چنڳا مولوی چھٹا ویٹھیں۔ میں آکھیا، اچھا توں مولوی، پکھا نہ چلاؤ گرمی اچ۔ لوگ اے سی چلیندے، سب پکھا ہی چلاوݨے جی۔ نہیں امی، حالی تاں ایݙا سخت کوئی موسم ڳئے نہیں، میں آپ ہی تہاکوں آکھے۔ مچھر تے ہے نا، مچھر کٹیندے۔ ݙیکھو تاں سہی، اے کیویں پھڑکدا پئے، پتہ نہیں بچدے نہیں بچدا، اپݨی تلی تے پاݨی دا سٹے وی چونچ تک نہیں ویندا۔ اچھا، اونکوں بند کر ݙیوݨا چاہیدا ہے سوراخ کوں، تاکہ او گھونسلہ ہی نہ بݨاوے۔ ول انہاں کوں پنکھا چلاوݨ کول پہلے سیڑھی لا کے وچوں ہر شے انہاں دی کڈھ گھنی۔ درخت اچ فکس کر ݙیو، ایں درخت اچ۔ اے بھئی جا جتھے ویسن، مر ویسن۔ اے ہݨ ایکوں ٻدھاؤ سہی نا، ایندے وچ نہیں ٹکݨا۔ میں ایکوں ٻدھیندا ہک، میں سوچی ٻیٹھا ہاں۔ کیا کریندے وے؟ اتھے ہک چڑیاں دا گھونسلہ ہے۔ اوندے ٻچے نکلے پئے۔ ایکوں وچ ٻدھا ݙے۔ اللہ، ایکوں نا؟ ہاں۔ چلو، اے بہتر ہے۔ اللہ ایکوں زندگی ݙیوے۔ کسی کا پیارا پیارا بیبی ہے۔ ذرا دعا کرو، اللہ تعالیٰ اس کو ٹھیک کر دے۔